جی جناب، تساں تکن لگے وے ہو کہ دوسرا جڑا کنٹینر ہے نا، او وی ٹاپ اپر آئی گیا۔ اے دوسرا تساں ٹاپ اپر تکنے پے ہو۔ اور جڑا تیسرا کنٹینر ہے نا، جڑے میں تساں دسے سن دو بقایا نے، اے سامنے تکو۔ اے سامنے تساں تکنے پے ہو، جڑی کاسل آ جڑا بن ہے نا، او تساں کی نظر اچھنا ہوسی، اے تکو۔ اے تساں کی میں دسیا سی کہ مڈل وچ جڑا نا کنیکٹ کیتا ہوا ہے، اے پارکنگ ٹائل ہن جڑیاں اے لائی کے، کیونکہ باقی اے تساں تکنے پے ہو نا، کیا جی حالت ہے اتھے۔ ٹریلا پہنچیا ہوا ہے اس جگہ پر کنٹینر لئی کے۔ دوسرا کنٹینر جڑا او اس جگہ پر پہنچی آیا ہوا ہن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2BK ولاگز قاسم عرفان نے نال۔ جس طرح کہ تساں ہمارے لاسٹ ولاگ ہی تکیا سی کہ سامان جڑا وے او بیس چوں شفٹ کری رہے نے پلا نے اوپر۔ تے اسے سلسلے چ تساں کی اج وی دساں کہ جڑے باقی کنٹینر ہن او وی اوپر ٹاپ اپر آنی کے فکس کری رہے نے، اور اس تو علاوہ جڑا باقی جتنا وی سامان ہے او انشاءاللہ ٹاپ اپر شفٹ کر چھوڑسن۔ تے اج نے ولاگ سٹارٹ کرنے آں تے تساں کی دسنے آں جناب ساری شفٹنگ نی صورتحال۔ تے جلدی نال ماڑا چینل سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ جی جناب، تساں تکن لگے وے ہو کہ دوسرا جڑا کنٹینر ہے نا، او وی ٹاپ اپر آئی گیا۔ لاسٹ ولاگ اس وقت تکیا سی کہ پہلا جڑا کنٹینر ہے، اس کی فکس کرائی چھوڑیا سی اس جگہ چ، اور نال جڑا نا لوڈر آیا سی پورا سریا شریا کنی کے بڑا ٹریلا، اور اے دوسرا تساں ٹاپ اپر تکنے پے ہو، اور جڑا تیسرا کنٹینر ہے نا، جڑے میں تساں دسے سن دو بقایا نے، اے سامنے تکو۔ اے تساں تکنے پے ہو تیسرا کنٹینر جڑا سائٹ آفس جڑا بنیا سی اتھے۔ اس نا جڑا تیسرا کنٹینر ہے نا، او وی آئی رہیا ہے۔ FWO نی ٹیم ہے جڑی، او وی آئی گئی ہے، اور جڑے آفیشلز ہن اتھے نے، او سارے وی آئی گئے ہن موقع پر۔ اور انہاں نی ہن کنٹینراں نی جڑی جگہ ہے، او سلیکٹ کرسن، اور انہاں جگہ پر پھر اے کنٹینر فکس کرسن۔ اتھوں تساں تکنے پے ویو منگلا ڈیم نا، خوبصورت جا نظارہ۔ اور اے بڑے سپیشل جے ویوز تساں تکن لگے وے ہو اس لے رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ اچ۔ جنوری چ کم سٹارٹ ہویا سی اور اج تساں کی پتہ 28 مئی ہے اور پانی اچھنے تو پہلے پہلے FWO نی ٹیم اپنا جڑا ہدف سی او پورا کیتا۔ بیس نا جتنا کم سی، جتنیاں پائل کیپاں، تساں کی پتہ ہوئے اسلام گڑھ آلی سائیڈ اپر کتنیاں پائل کیپاں بنیاں اور میرپور آلی سائیڈ اپر کتنیاں پائل کیپاں بنیاں، اور پھر انہاں ساریاں پائل کیپاں کی فل اپ کیتا اور پھر اس بیس کی جڑا او چوڑا کیتا۔ اس چوڑائی تو بعد پھر مڑی کے اس بیس کی جڑا اونچا کیتا۔ اے سارے جڑے پروسیس ہن تساں تکے نے رٹھوعہ ہریام برج اچ۔ اور اگر تساں ہمارے چینل پر اج فرسٹ ٹائم آئے ہو، تساں ہسٹری جائی کے ایک ایک دن نا جڑا ولاگ ہے تکی سکنے ہو، ڈے 1 تو لے کے جس دن پرائم منسٹر آزاد کشمیر اعلان کیتا سی اسلام گڑھ اچ بوائز ڈگری کالج نے اندر، اتھے انہاں اعلان کیتا سی کہ رٹھوعہ ہریام برج ہے جڑا، اس نا فنڈ وی منظور ہوئی چکیا، اس دن دعائیہ تقریب ہوئی سی۔ اس دن تو لے کے پھر اتھے جس طرح جس طرح اتھے کم ہونا گیا ہوا ہے، ہر دن نی اپڈیٹ جڑی ہے او تساں ہمارے چینل پر جائی کے تکی سکنے ہو۔ اور اے وی بڑے ایک سپیشل مناظر جڑے میں تساں کی دسی رہیا کہ بیس وچ جڑا کم ہے او ختم ہوئی گیا ہوا ہے، اور ہن جتنا وی سیٹ اپ ہے اس کی ٹاپ اپر آنا لگے ہوئے نے، اور انشاءاللہ باقی جتنا کم ہے ہن او ٹاپ اپر ہوسی۔ جیسا کہ میں رٹھوعہ خریاں برج نی نیو اپڈیٹ دئی رہیا واں کہ بیس آلی سائیڈ اپروں کم جیہڑا او کمپلیٹ ہوئی چکیا ہوا ہے اور اس سائیڈ پانی وی آئی گیا اور ہن جیہڑا ایف ڈبلیو او نی ٹیم ہے او اپنا سارا سیٹ اپ لئی کے ٹاپ اپر آئی رہی ہے۔ باقی جیہڑے اس نے کنکریٹ آلے جیہڑے پلانٹ ہن، او تاں تساں کی پتہ نا کہ بالکل سیف ہن، اسلام گڑھ آلی سائیڈ اپروں وی اور اس سائیڈ اپروں وی، اور انہاں نا تھوڑا ڈسٹینس ہے، لیکن او وی ہن ٹاپ اپروں جیہڑا کنکریٹ لئی کے اتھا اچھے کرسن۔ لیکن باقی جیہڑا اتھا مشینری جیہڑی ہے، او ساری اتھا اپر آئی جاسی، جنریٹر اتھا آئی جاسن، باقی جتنی وی مشینری ہے، او ساری اتھا ٹاپ اپر موجود ہے۔ اے تو بعد جیہڑا ہے، او ساری جیہڑی لیبر ہے، او ٹاپ اپر اچھسی اور اس سائیڈ اپروں رٹھوعہ خریاں برج نا جیہڑا کم ہے، او سٹارٹ ہوئی جاسی۔ اور انشاءاللہ تعالیٰ، جس طرح میں اکثر آخنا کہ بہت جلد جیہڑا ہے، اے ایک جس کی اساں آخنے ہونے ساں نا کہ شاید اے پل کدے نہیں بنن لگا، ہر بندے نی زبان پر یہ گل ہونی سی، لیکن ایف ڈبلیو او یعنی کہ اس ناممکن کم کی وی ممکن بنایا۔ اور سب تو بڑی حیرت نی گل، اکثر اساں اے سوال چکنے ہونے آں کہ اگر اے پہلے کنکریٹ نا بننا سی تاں پہلے کیاں نہیں بنایا، لیکن تکو انہاں یعنی کہ دوبارہ توں اتنی محنت کری رہے ہن اور اس پل کی دوبارہ جیہڑا ہے او کنکریٹ نا بناسن، کیونکہ جیہڑا رسے نا یا لوہے نا، اس نا او سیفٹی یا اس طرح نہیں بنی سکنا۔ جیہڑا اساں سارے ایہا چاہنے ساں کہ اس پل کی جیہڑا او کنکریٹ نال مکمل کیتا جائے، اور آخر کار ایف ڈبلیو او ذمہ داری لئی اور اجے تک جیہڑا ہے او ساڑی سوچ تو ودھی کے انہاں اس نے پر رزلٹ دتا ہوا ہے اور اگے وی انشاءاللہ بہترین رزلٹ ہوسی۔ اتھوں میں تساں کی بڑا ایک یونیک جا ویو کرانا۔ اے سامنے تساں تکنے پے ہو، جڑی کاسل آ جیہڑا بن ہے نا، او تساں کی نظر اچھنا ہوسی۔ اے تکو۔ اے جیہڑی آبادی تساں کی نظر آئی رہی ہے، اے ڈھیری رستم، اور اس تو جیہڑا نا سامنے آلی سائیڈ پر تساں کی بالکل بیلنس وچ جیہڑا نظر آئی رہیا نا، اے جیہڑا وا اے بن ہے جڑی کاسل آ، اور اس نے اپروں جیہڑا او ٹریفک وغیرہ چلنی ہے۔ باقی اے سامنے تساں آبادی تکنے پے او کاکڑا ٹاؤن نی۔ مینار تساں کی نظر اچھنا ہوسی، کاکڑا ٹاؤن جیہڑی مرکزی مسجد ہے، اس نا مینار تساں کی سامنے نظر آئی رہیا ہوسی۔ بہت خوبصورت ویو ہے اس جگہ تو۔ اور منگلا ڈیم نا پانی ہے جیہڑا، او آہستہ آہستہ پھیلن لگیا ہوا ہے۔ جیسے ہی یہ نالا فل ہوسی تو پانی جیہڑا نا بالکل اس ساری جگہ کی جیہڑا نا او ڈبوئی چھوڑسی۔ اے کنٹینر جیہڑا تیسرا ہے، او وی اتھا اوپر لئی کے ٹریلا آئی گیا ہے۔ اے سامنے تساں تکنے پے او جیہڑا میں تساں کی بنی سائیڈ دسیا سی اوپر اچھنا۔ دو جیہڑے کنٹینر ہن، او اگے لے گئے ہن۔ ایک تساں کی میں لاسٹ ولاگ ہی دسیا سی، اور دوسرا جیہڑا وا، او میں تساں کی دسیا سی کہ ریورس ٹریلا جیہڑا لے کے جائی رہے ہن، اور اے دوسرا جیہڑا کنٹینر ہے لوڈ ہویا، او وی لے کے اتھے پہنچی آئے۔ اے تساں کی میں دسیا سی کہ مڈل وچ جیہڑا نا کنیکٹ کیتا ہوا ہے، اے پارکنگ ٹائل ہن جیہڑیاں اے لائی کے، کیونکہ باقی اے تساں تکنے پے ہو نا کیا جی حالت ہے اتھے۔ اور اے ہن ٹریلا پہنچیا ہوا ہے اس جگہ پر کنٹینر لئی کے۔ میرپور آلی سائیڈ اپر، جس طرح کہ تساں کی پتہ کہ شفٹنگ جیڑی ہے نا، انہاں اک دن وچ مکمل کری کندی سی۔ صبح نے ٹائم جیڑا وا پہلا کنٹینر آندا سی، او تساں ولاگ ہی تکیا سی، اور اس نے نال کرین اور سریا وغیرہ سارا لئی آندا سی، پھر اس کی لایا۔ اور پھر سیکنڈ ٹائم اپر انہاں جیڑے دو کنٹینر باقی رہنے سن، او وی اس سائیڈ اپر شفٹ کیتے سن، لیکن او میں ولاگ بنایا سی۔ لیکن پھر مڑی کے نیکسٹ ڈے جیڑا وے، او بیس چوں جیڑا باقی سامان سی، او چکنا سی، اور اس طرح اے ولاگ جیڑا میں تساں کی پبلک نہ کری سکیا۔ اس وجہ تو میں اے ولاگ جیڑا ہن چھٹیاں ہن اور انہاں وچ میں تساں کی اے وی اک ماڑے کول بنیا سی ولاگ، تے میں سوچیا کہ کیاں نہ ماڑے جیڑے تکنے آلے ن، اے صرف ماڑے چینل پر اے ساری شفٹنگ نا اے پروسیس تساں تکنے پے ہو۔ اور تساں کی اے پتہ کہ پہلا جیڑا کنٹینر سی اس نا سارا کمپلیٹ ولاگ تساں دسیا سی، اور اج جیڑا سیکنڈ تے جیڑا تھرڈ ہے نا، او کنٹینر وی اس جگہ پر فکس کرسن۔ اور اے جیڑا ولاگ ہے، کل اس نا سیکنڈ پارٹ ہے جیڑا، او تساں تکسو، اے تساں کی میں فرسٹ پارٹ دسن لگے آواں۔ اور اس دے چ ٹائم تھوڑا اس طرح لگسی کہ جیڑا بیس چ سریا جیڑا نا ڈائریکٹ اوپر شفٹ کیتا سی۔ ہن اے جیڑا سامنے کنٹینر تساں کی پیا نظر اچھنا ہونا پیا، اس دے نال تساں تکنے پیو کرین جیڑی ایکٹیو ہوئی گئی ہے اور اے سارا سریا اتھوں چائی کے سائیڈ پر کرسن۔ اور پھر کل نے ولاگ تساں کی دوئے جیڑے کنٹینر ہن اتھے انشاءاللہ لانے دساں۔ تساں تکنے پے ہو کہ سریا جیڑا نا اس جگہ پر شفٹ کرنا سٹارٹ ہوئی گئے، اور جس لے سریے آلی جگہ ساری خالی ہوئی جاسی، اور اس جگہ پر کل تساں کی دساں کہ سیکنڈ اور جیڑا تھرڈ کنٹینر ہے، او اس جگہ پر لاسن۔ تے اسے نال اج نے ولاگ تو اجازت، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو، اللہ سوہنے نے حوالے۔